السلام عليكم ورحمة الله وبركاته. امدر صاحب بریلوی دے کلام تو شروع کران گے. اسیں اے نہیں سمجھدے کہ جس محفل وچ احمد رضا خان بریلوی دا کلام نہ ہوے او محفل ادھوری رہ تے جتنے اگلا پڑھا اتنا ہی اسیں بھی پڑھ ساں بھی پڑھنا ہی اتنا ہے کہ ہر بچے نو اے کلام آندا ہے ہر نعت خان نو ہر بڑے نو آندا ہے سارے دوست مل کے پڑھن گے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. سب سے اعلیٰ سب سے بالا ہمارا نبی سب سے چل چلیے چل
چلے مدینے نو سمادا پتا کوئی نہیں بن تکیا بن تکیا حبیبا نو زندگی دا مزا چلیے تک سونے دے چہرے نو صدیق نے آکھیا سی سرکار دی سامنے سرکار چل چلیے چل چلیے